اللهم إني أسألك توبة قبل الموت، وراحة عند الموت، ورحمة بعد الموت، والعفو عند الحساب. السلام عليكم أصحابي واني سلام سيتي حالدي اني كبر ما أنا واني في عنا الحمد لله سور دوادا من روتينا إذن ودا سور دوادا وحاوة ماشا السلاة صبح وكنت كذو واسكفة ليا كذب وحاق فلوق دوب ما أنت وحاقة وطوب مفانتين ماشا حاوة كويتا ونسعي بروا سلاة صبح كذب كذب صليق واسكفة ليا واسك استغفر سنة مفانت استغفرتي إذا إي سعوتو الحمد لله رب العالمين لها نوت بدافو صليق واسكفة ليا مركذب وحاق فطول على ما أنت فلوق ما أنت وحاقة وطوب أصحابت هذا شل فيديو ما نسوق لي مشغول الدنيا للسخير فانت أصحاب السور الجوادة انتي قو أصبح علي بلي سسكراب خنو سارة ماشي مذوعات كديم فانتين الماين ويدي بوسا يا مكاني عوسي دا اتقاند بو انت الراب حقايا سخصات وقلي دا حبط الماين لي قدو غرطة ويدو صعطة ما بيها روسان فانتين الحمد لله رب العالمين كدي بحا وغرطة كون نقصدي سوكا عايا مركاحا وسوكا عايا ذي حاسوكا عايا لو بس عمل سوكا عايا انا قدام حا لو بس عايا سوكا عايا فانتين مشان ابايا عنجير وقدبت الماء عنجير ايش عنجير اذا ما اتكمر سوكا عايا الحمد لله رب العالمين حوا كستوها دا المولي اعتها معان ونيرا دوكو جو هبينك والافرة سوماان لك ابايا ذي معان الى جوت ايضا صباح دا عنجير ايدبتو الحمد لله رب العالمين عنجير ذا وسيد مينو سو وحير او دم فانتين انت يا رودي منا كسو غارو حاله ما تفلوق دو واي وخال صاحبي كدب عن جيرد دن ودميساي انا ما انت وخي جيس عن جيري سري صاحيس مر وخي كا قوتا لسكونا سماها وصباح صدي سدحب عن جيره صحن كسورت ما شاء الله عن جيره قرح بدو عندها اورون سماها الى غانت دبركه اذا اجيك قسته اذا نك معناها او دو سفانتين شاهي قدر صدي كالسك ارق ما انت فلو قرح بدنا اذا ودا سبحت الى غلطتي ان لا جوج سفانتي وحار عقبته اي واحساس ما قبط لكن وحا وحا قبطه ما انت لا سو ودا سوري دوادا فضلا فيديو لايك تسار لايك نغ ديري غليا وما ستي دمانت سيده قرح بدنا daawteen faantiin kadib wasoo quraacday wasoo baxay balkoonka albaabka u furay maadaa balkoonka u furneen wasoo baxay balkoonka furay maasha Allah tabaarkay quraaxda banaanka taala alxamdulillaah rabbil alamin subax wanaagsan idii ay taaganay maqla ahe qof maqla sama jirta kaaliska arag albaabka dhan wasoo wada balaqay ee u jidii qolka fadhay kaaliska ay nadiif oo saxsas malaha waska fadhinaan faantiin isku jagjoogina kadib hawaye maasha ahili wasoo saartay ee suuqa suuqa qiimada kooda kadib hilib saartay hilib ka hilib arwakan meeshan waxa isaar calooley isaaran maanta waxay ka sheentay bariis hilib iyo calool naga sheedan faantiin meeshan calool isaar meeshan hilib isaar mashaalla tabaarakallah ee calooshu waxa samaysan jibiir qutsade ee linaan oo qudar sida u jilacdo jilic noqoto biyahan waxa roo in kursta ee ku bislaata arwa mashaalla tabaarakallah linta u jiidin somahan maasha Allah somaha alxamdulillah rabbil alamin biyo ka gursadeen oo jeediin wax yar oo dhiman wax u dhiman oo iska yar ee leenti wiilow qaba ka bixin oo wiilow ku jirtaa kaalis alxamdulillah rabbil alamin hada waqsa wasood biyo qasoo dhamaada ka bada kadib taaba soo qaatay waxa ruux waa jidub ina macnaha adduu maanta waxa jidub shidana iyada jir laakiin waa biyo hada waxa jidub waxa ku shidna socod oo dumneena ka bada mid ka sheedo ma soo waayay marka asiga duwana waa meeshaan kaamirada gacanta ku haalay oo qaata maanta ee geedki inaa surto ka gaar waa qad saaid u dad anaga hordu ku taahanan faanti qadada inaa boobsiyo ugu tala galay ee meeshaan taawada waa ka soo qaatay hawaajo dhubka ee saliida ku shubtaa calooleeda inaa ku talacdo rabaan ee kafsare tuuna ku soo shubo maasha Allah tabaarakallah ida shil meeso kadib waa baxa waxa soo qaadana muxuu heeday hawaaji kaari ah waxay qudarsan inaa maasha Allah tabaarakallah kadib waa baha waxa soo qaadana sanjawiil waxa raasana ku darsanayna waxa iyo albakeeri maraq nawaasi oo faanti hal iskuroonaad gabdh maraq aad u fiican yahay caba inta caba kartiin faantiin hada sanjawiil ah xeer ku soo dara maasha Allah tabaarakallah ee kadib waxa ku daraasay soo wax yar ku daraas sida kalka u bedesha caloosha ee dan yar u siiso araf kale u siiso faantiin hada waa baxay sasa ku maqala maanta anay fiidiyo gacanta ku haya halay qaato
هذا واحد وجد صارنا حقنا قنا إنا واحد قشتو أدوية قشتو معنا قاضي أيوة بوبسينا سايدة وطان مفانتين الحمد رب العالمين هذا واقنا محايدة وقصو وذي سويس صحيا لقصو شو ما شاء الله تبارك الله وحاول مينا علاش سوق هذا قصو شو مفانتين هذا زي صدق لنا واحد قلما سمينه وي وابحا يبحا سوق هذانا علاش يسوق هذانا علاش يكسوق الدنيا ما شاء الله تبارك الله هذا بحاكو مغانا هاواي علاش يكو مغانا فانتي علاش ايضا بيكو سوق ريصو بسلاطو ما شاء الله تبارك الله ايه وحاك ربعينا عرف عافية لكرامينا بسيل وسايد وبششاي معنا عرف سلاك ربعينا عرفية وقرحية لكرواح كلاكرا وبس مجرتم فانتين هذا ما شاء الله تبارك الله علاش كلا سوبحينا وكسو دروا ما شاء الله كدب حوا شيلنا نام بسالي برونو قدرتنا وعرف سنين علاشنا كدب برس انا كنا ربنا الحمد لله رب العالمين لا انت يا سنه سيده استن وبركي وانا كمنا تتقار على ونعبي ما عرفت تتقار على سعيد ونبي ان ما كان جعلي هذا ارقوعنا هذا نركنو اركنو واسكتا لكن ونعبه ما ديكرين فانتين اي مكر جعلي يا خبدان فانتي بس دحك لنا وصفي عنا اسكو دحك لنيسا اي علاش هذا الشيء تبي ريسي للم فانتين ما شاء الله تبارك الله هذا وحاول من بس انا بسلي ببرق درصدو حدان كده داي كوسكروا وتبي حدان ما شاء الله تبارك الله هذا وحا قدرا ولي وا ولان جنو ما شاء الله حبي ريده شيء كالس كارق وحا دونت بسل اي بربروني لاك سوستي ما شاء الله تبارك الله لما شيكه كره مره عمل وحا فرها اسلوق سنه كله وحي على ددك دد وحا جير منطقه انا على القوانين ما سي هلب عمل وقوانين فانتين ساعان ساعان والله وقرصده ما شاء الله وبرزك وعن ما شاء الله تبارك الله وانا انسو الدمين فانتين عدواقنا عراش ديار وواحقا مقام مجرتو دابول وابوش ببرونيكا كهورتو كدي بحوا برزك انكو عن واي دكسيانا سوقات داي عراش وقرصناي وحاروين وقرصده معو هيدي كي وقرصنينا بريز برزك مبدنا سريد هدي كلا وحواي ee marqa sidii biiral ahay waskada sidii badan kuma dareen hada basal dalaca ku soo shoo briskars midin baray soo dhabada saxaabey ee qaf Soomaali briskars akasiin ma wajuto anaga badana waxa karsana bris iyo basto le ina dab soo ataa ku dhay wax kalam qadam ka dhigana wallahi qadam wax kalam ka dhigana bris iyo basto anaga caana kunaan fahantin alxamdulillah qudra waxa waye tooni xawaajo dubka taa shiilnina isku soo tumay waa ku soo shiilo waasana kaaliska arag marka saxaabay soo dhawaada fiidiyiga waxaan rajaynayaa in aad ku caajis doontiin laatan isaartada waa maan sida qurux badan ay ila socotiin sida qurux badan ii dhigilnaysiin aadi ka mahad celinay thank you idan la aan faantay kamandala oo masdinaan dhaw masha xawaaj gaar ah ku soo tumay shaala tabaarakalla bisu ay wax kalma ka dhimno masha ina المتدر واقد محاوى بريز كده قدرسان انا واحد كلا آسمين انا ما جيرتو واقنا واسكو سوى شيلمين انا قد اكالس كو اراك كده بحاسمين انا بريز اصو قادن انا بريز كسو قدرين انا بريز كو اي قصنا عاي اي ميلا اسكادي بريز كو والا قصد صمه كده بريز كي كسو قدية كالس كارك ما انتو حاسمين و التلافون كاكو عمتو كو هايا وحنا وادو وحنا وكرنوا حليو قاتم فانتين ما شاء الله تبارك الله دي بريز كو سو شيلوا كالس كارك مشكور شيل مكدي ومرق مرق مرق سو قدي هيلبكا نسل قونيا و شيلوا فانتين كده مرق يا سو قاتو بكو سو قدي كالس كارك ما شاء الله تبارك روفت لكري ووالان جنينا دوقة سكالس كارغ بريسكينا يمرقيس واسو قاتينا كوداي كدب اسكتبو اللي باكتاك اللي من فانتين ساسو بباداس سو كرنايا الحمد لله رب العالمين تقاليدان ديار وعلوشينا هي لبكينا الدوني داني أباي وقاليدان إنما قادبا اسكسو سيي اني أباي اللي من فانتين ما شاء الله تبارك الله فرحالكين الدونكين واقنا إلا انت يسنسي إلا انت يستن أباركي أنا كمنا علاش وجل عنت أنا إذن بروين وفانتين ما شاء الله تبارك الله الله يو وحاليلا أنا غنا إلها نو بركين فانتين حتى قدر أنا قروح نصاصي كصوب حضي بك الساهي خوصت إذك سوقت قلنوا نو خاتم فانتين قجار كينا إيه أنا بدنا قجار وجعل قجار كوفي عنيها فانتين ما شاء الله تبارك الله قدر نصاصي نو أصحابي قادينا ديار هيد واسو عنا واسو قادينا ما شاء الله تبارك الله عوتان كينا وحكا دمنا بسكا
كير الحمد لله رب العالمين كدب وحواء مركي قضي كدب الماس كسو سيحي كستو أصو نستي قولي سيادة وطغوة مهاجين معنا محاق نظيف ويها لك حاقم وبهان جستي وحاسو سمي فرق الماء كل ديلاين تاقض كرناي وحوحينا قولك فرق جبي كسو دهاي أسيقى هغاجين وان ما شاء الله تبارك الله وهرقو فينا كالس كارك والهرقو سما وطقان بذن برا جف جف أسيس فرق كالس كارك باي قاوي كوسي واتنا فضلا فيديو والله تنقل يركليا كدي مرد وطقانينا سوقات قاوي كوسي واتنا هي مرد سوقات جف ده مشيد وفراشان وصوحك الأسمين ما بجرتم فانتي مرد وطقانينا سوقات مرد وحاو سارتا وحاو المولي سكاهاي فادي دقوم انا مكتبرتي ما فانتين فادي وحواي وسقو كان انا مرتي كو ما قت فادي نظيف ان لو مدار وحما جيتان قا وحا وسارا ان ما ان اي وسقينين مع نظيف يا هذا كودا ما شاء الله تبارك الله دكو وكسو ود فراشي كالس ارق الحمد لله رب العالمين هذا وحده وكسو ود فراشينا قوياشا ما شاء الله تبارك الله كدب كحقينا بحال قاعد وحي هيد هذا صغار تعمل له دبا سايدا ودا هاي ما فهمتي قرال كل وي حقل قل قفد الماء كل دلاين معنا وقت قادين انا قال قديني هذا بح سوقات بركيمه ابايدين قاوي ذكو سيد واتنا بركيمه سوقايته ماشي صارنا سوح قال مسمين وسقال اسك ارقي اسك لك ابايدين قاوي هوشيده وطامو كدي وصاب عبايدين قبصارك انسو بدشي قبصارك وحوا سايد ومعنا ايقا بيبي بايه دباشا ايقا رديسي كان كستوح وليا لين عقلا كستن فانتين كدي قيدك علمي كدد الينا ماشيك ارورونا وا العاب كمنتقانين عاكسا واروريا ما شاء الله تبارك الله اسيغا دحير وحكا لما سمينو ما شاء الله تبارك الله ماشا تاغنا قيدك حيروان كدب قيدهانا اسقالا ميلا اسقليا كدب حاقينا اسقمر سينينا ما شاء الله تبارك الله كدي بواب حي وحدونا اسكوبا دوننا اي وح انت اسكوبا دون روغان اسكتو سيورك قلوعنا ما شاء الله تبارك الله انا حوالي رفي انا نوسو قلس كوري وحي قوة تقرأ وقاد موا كدي بأبايد نقاوي اسكوبا هدا ودير ميل قستا قف قف تيسون دوا قولك نظيف واجست وحوبا حاقين لسك مرسيو لسك نظيفي لوبا هنيا انا وحوالي من عرام دقن طبقا اسكسارنا عرام مركز فانتين ما شاء الله تبارك الله دحاقين اسك مرسينو ومن كستاقف اسكسينو كالسك ارقيا بسك هلك رو الحمد لله رب العالمين شقدي ذا وطا شقيست اصحابين الى حوق او راسك لا لسك شقيست مالك نقري وجي معيستو اي الحمد لله رب العالمين تقولك واقصور دم هذا ماش اوضن بس لا ايدي من واسك حقا ايضا كالسك ارقوا اذكو ادي كالسك ارقيا ما شاء الله تبارك الله قلك واسو وتحاقدي واسو نظيفية ما شاء الله تبارك الله كدب حوائي حلق عادي واسو دوكنا كدبن وادي كسو الله وانا عسر رسو دوكنا كوضا هذا قلك وحق ولكن كان بظهلنا علي بكو ادي بسم الله الرحمن انا الله ينفعتين كدب ما شاء حوائي تمسا عمل ياسيح بايك انو كرسي شاحيق اسكعوات مسل وفرسن وما شاء الله تبارك الله وح إجمع قمالي الدنيا ده نجمع قصنا الحمد لله رب العالمين ماشي ده إسكفر ديام سلكي إسكفر سنو الحمد لله رب العالمين صحيح وح مالي نجمع قبل فيديو إن سكر رتبت إلى سكر تبليز فيديو الله تنقولي رجلي ماشي صباح فرصة أبويا إذا نفر الصوم ماشي نكرنا إيه كنت كرين كارك عما إسكفر نو عن هذا مال إسكفر ديو حد جرى إن كرين كعما مرصد فانتين هل سئلوينا أبا مدو بس جعشة فانتين مركز حاجة قبل فيديو سكر محايد الله في أمان الله باي.